اوا چانهه هڪڙي کڻي اچو. اڌ ڪلو ڪڙهائي بابا جلدي. ها ڀائو ٽائيم گهڻو ٿيو آ؟ تو وٽ گهڻي ڪانهي ڇا؟ نه پڇان ٿو ڏور ڇانء. پڇين ٿو ته پوء وٺي پنهنجو ڏسو ٽائيم. نه ٽائيم ٿيو گهڻو آ اهو ٿو پڇان. مونکي ڪا خبر ڪونهي. بهرحال ناراض نه ٿيو ڀلا 14 آگسٽ ڪهڙي تاريخ تي؟ 13 ئي تاريخ آهي ڇا؟ 14 آگسٽ ڪهڙي تاريخ تي آهي؟ دوست جي شادي آ وڃڻو آ ڪهڙي تاريخ تي آ؟ يار هاڻي ابتا اونڌا 14 13 اسان کي ڪانهي خبر ماٺ ڪري مون تان بڪواس هلائي ڏي. هلو ٺيڪ آ ڪو مسئلو ناهي بابا جلدي ڪر اڌ ڪلو ڪڙهائي ڏي سڃا چانهه پيئندا آهن اسين ڪڙهائي کيداسون بابا. ٻڌ. ڇا آهي؟ مون کي سڃاڻين ٿو؟ مون کي ڪهڙي ڪري ڪير اهي؟ مون کي نٿو سڃاڻين؟ اري مون کي ڪهڙي ڪري سڃاڻيان ڇا ڪريان توکي؟ مون کي ڪونه ٿو سڃاڻين؟ سڃاڻان ٿو ماڻهو ويٺو ائين آ. نه منهنجو نالو ڇا آهي ائين خبر آ؟ منهنجو نالو توکي خبر نه آهي؟ يار هاڻ ابتي آتي ڳالهه ابتي. اي بي بي هڪڙو منٽ رب نواز نمبر لڳايان. هلو رب نواز هي هوٽل تي چاچو ويٺو آهي هن کي ايتري خبر نه آهي ته منهنجو نالو ڇا آهي. نالو ڇا آهي؟ ابا جلدي ڪريو ڪڙهائي کي ايڏو ٽائيم. منهنجو نالو ڇا آهي خبر آهي توکي؟ مون کي ڪانهي خبر. مون کي ڪونه ٿو سڃاڻين؟ نه نه توکي ڪونه ٿو سڃاڻان. ائين ڪونه ٿو سڃاڻين؟ نه سڃاتم ته سڃاتم ڇا ٿيو نه سڃاتم ته ڇا ٿيو؟ نه نه سڃاڻين تون؟ نه نه. نالو ڇا آهي؟ چپ ڪري به گهرو مٿو کاڌي چڙهي نه ڪنڌ تي ويهي رهي. نه بابا اهڙو ڪو مسئلو ڪونهي. بهرحال ڪو مسئلو ڪونهي. مسئلو ڪونهي. منهنجي ڀر ۾ هرون ڀرون ڇا جي لاء اچي ويٺو آهين؟ ڊاڪو ڪو ٿو ڏسجي ڇا؟ نه نه ڊاڪو نه آهيون. ڊاڪو ماڻهو لڳندا پيا نيون. شڪل مان خبر پوندي پئي آهي ته ڪير ڊاڪو آهي ڪهڙو ساڌ آهي. بابا اسان ڊاڪو ۽ تو ۾ فرق ته ڪو به ڪونهي. بلڪل فرق آهي. هاڻي دنيا کي خبر آهي ڊاڪو ڪير آهي. ماڻهو سڀ سڃاڻن پيا ته شڪل مان لڳندو پيو آهي نه ڊاڪو ڪير آهي. يار اجايو مٿو نه کاء منهنجو. بابا اوهين دير نه ڪيو جلدي ڪيو بابا هوٽل دنيا ويٺي آهي سڄي مون ويٺو ته ڪو ڏوهه ٿيو ڇا. هوڏانهن وڃي به هن گهڻي به هوٽلون پيون ڪرسيون پيون اتي منهنجو اجايو مٿو نه کاء. هل ڙي هل. هل ڙي هل ڙي هن باٺو. بابا جلدي ڪر ڀائو هيڏي اچ هيڏي هيڏانهن اچ هيڏانهن. تون هن هوٽل تي آهين نه لڳل؟ جلدي ڪري ڪڙهائي کڻي آ. ڇا جا لا مون توکي چيو هو ڪونه. انهن کي ڇڏيو، سڃن کي ڇڏيو تون ڪڙهائي کڻي آ. هل هي واپاري هيري جو آئون سڃاڻين ٿو هيري جو واپاري. بابا تون ڪڙهائي اڌ ڪلو مون چيو آ جلدي. بابا خيال ڪري پئسا وٺ. بابا پارسل ٿو وٺي وڃان نه 3 کان 4 نان وٺي ڏي ٺيڪ آ سنگت انتظار پئي ڪري باقي هي ته سڃا آهن سڃن کي ڇڏ. خيال ڪري ڏجي ڊاڪوء ني کڻي ڀڄي ويندئي. بابا تون وڌيڪ ڳالهيون نه ڪر پٽ هل هل. کائي ٿو ماني. بهرحال پهرين آرڊر منهنجو ايندو. تو جو ايندو ها اهو آرڊر مون چانهه جو ڏئي ڇڏيو. يار ان ڳالهه تي مونکي ڏاڍو معنيٰ هڪڙو کل ٿي آهي کل مون کي نه ٿو سڃاڻين. اڙي يار تون ڪهڙو ڊونلڊ ٽرمپ جو پٽ آهين جو آئون توکي سڃاڻان اهي ڪير. بابا اها ڳالهه ناهي نه سڃاڻڻ جي ڳالهه ايڏي ڏاڙهي ٿي آهي ايڏو ماڻهو مون کي نه ٿو سڃاڻي لٺ به هٿ ۾ آ. اڙي هاڻ منهنجو رت نه پي نه هڏي نه باٺو. ها؟ رت منهنجو نه پي. نه اهو ته ڪو مسئلو ناهي آئون ته بهرحال مڙئي ائين مذاق ۾. بهرحال آئون سمجهين ڪونه منهنجو مٿو نه کاء ڏي نه باٺو. بابا جلدي ڪيو ڪڙهائي. ها پئي پئسو اهي وٽ ئي کوجي وجهي پر ڪڙهائي ٿو کائي. بابا پئسا آهن نه تڏهن ته چيو آ. مون کي ارادو پيو لڳي تون ڪڙهائي کڻي ڀڄندين. ڀڄندين هو ڀڄڻ وارا ماڻهو شڪل مان ظاهر آهن ته ڪهڙا ڀڄندا. ها ها مون کي خبر آ. مون کي نٿو سڃاڻين. مون سان اها ڳالهه نه ڪر هاڻ وڌيڪ اڳتي. بهرحال ٻيو ته خوش آهين نه؟ نه هوندو تون ڇا ڪندين؟ ڀلا مون کي نٿو. چپ کيو آئون. چاچا معذرت. اڙي گهڻي چپ ڏيئي نه هن گهڙي باٺو.